السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج فٹ ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ اللہ تہاݙے تمام معاملات آسان فرماوے۔ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے، میں تہاݙے کنے ڈیلی کوشش کرنا ویڈیو بھیڄݨ دی، اور ہیں امید نال ویڈیو بھیڄنا تساں میرے نال کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ اللہ تمام انسانیں دی تے تہاݙی وی خیر فرماوے۔ ہک ݙوہڑا دوستو ݙیکھسو، امید والی جا خالی ہوندی ہے۔ ہیں موضوع تے ہک ݙوہڑا، میکوں جئیں تے ڈھیر امیداں ہن، او سکھݨا یار الیندا نئیں۔ اوندے رستے مل ونڄ نت ٻہنداں، میݙے بھل تے دید بھویندا نئیں۔ میݙے ہاں کوں ہجر دیاں بھاہیں لا، ہݨ قطرہ پاݨی پیندا نئیں۔ میکوں اݨ کھٹ اوندیاں سوچاں ہن، میݙی او کوئی سوچ سچیندا نئیں۔ میکوں اݨ کھٹ اوندیاں سوچاں ہن، میݙی او کوئی سوچ سچیندا نئیں۔ تے جیندے ماݨ میکوں ہر موڑ تے ہن، منہ میں توں موڑ تے ڳئے پیا۔ ہنج نال نئیں ݙسکیاں تہوں رکدیاں، میݙیاں آساں تروڑ تے ڳئے پیا۔ میکوں آہدا ڳئے میݙا جوڑ نوی، بݨ غیر دا جوڑ تے ڳئے پیا۔ میں اݨ کھٹ جڳ تے کیا جیساں، روح بت کوں چھوڑ تے ڳئے پیا۔ میں اݨ کھٹ جڳ تے کیا جیساں، روح بت کوں چھوڑ تے ڳئے پیا۔ جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نئیں۔ جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نئیں۔ میݙی جان توں جان نکل ڳئی ہے، میکوں میݙی جان وسردا نئیں۔ اوندے میں تے لکھ احسان ہن پئے، اوندا کئی احسان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نئیں۔ او خوشیاں دے جھٹ نی بھلدے، ہتھ مہندیاں لا خوشحال ہاسے۔ جڳ ݙیکھ حیران تھی ویندا ہا، جݙاں وسدے سڄݨ دے نال ہاسے۔ ایں پیت پریت اچ مست ہاسے، نہ سݨدے کہیں دی ڳالھ ہاسے۔ اڄ کلھے اݨ کھٹ روندے ہوں، کل ݙکھ سکھ دے بھائیوال ہاسے۔ اڄ کلھے اݨ کھٹ روندے ہوں، کل ݙکھ سکھ دے بھائیوال ہاسے۔ قطعہ ہک سماعت فرمیسو۔ ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں۔ ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں۔ حامیاں توں ساکوں اݨ کھٹ بھر نہ اداس تھیسیں۔ اساں تاں کہیں دے راہ تے زندگی کوں ہاری ٻیٹھوں، توں ساݙی راہ تے زندگی ہر نہ اداس تھیسیں۔ توں ساݙی راہ تے زندگی ہر نہ اداس تھیسیں۔ آخری دوستو، ایں معاشرے دے وچ جیڑھے رن مرید لوگ ہن نا، انہیں دی نذر ہک کھلاوݨا قطعہ کریندا پیاں۔ جو نت ذال کوں سوٹ گھنا ݙینداں، مارے کھلے ہتھ اچ چا ݙینداں۔ میݙی اݨ کھٹ غیرت مک ڳئی اے، میں روٹیاں آپ پکا ݙینداں۔ میݙی اݨ کھٹ غیرت مک ڳئی اے، میں روٹیاں آپ پکا ݙینداں۔ دوستو، اگر چینل کوں سبسکرائب نہیں کیتا، نویں وے تاں میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، میکوں اپݨے محبتیں دے ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، تحصیل لیاقت پور، ضلع رحیم یار خان۔ السلام علیکم۔